ملګرو چې کارونه خراب دي، روزګارونه خراب دي، داغو لپاره یو مختصر عمل درته خیمه، یو مختصر وظیفه ده چې ان شاء الله د دې په برکت په الله موږ له دنیا او آخرت خوشاله راکړي. ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ دا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مجلس تے یو کس راغلو او پیغمبر علیہ السلام تے او فرمائل کہ اے دا اللہ رسول، دنیا زمانہ مخ گرزولے، یعنی کم عمل تا چلاس اچوم اغا خرابی گی، کم یو کار چی شروع کوم اغی کس نفس نقصان راوزی. پیغمبر علیہ السلام مرتو دا وظیفہ خودلے وا، اغا وظیفہ داوا سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم استغفر اللہ، دا سل کرت با روزانہ وائے او دا بس ٹیم وے دا سہر چکلا دا سہر دا مرس ٹیم داخل شی، یعنی صبح صادق اخی جی دقا ٹیم بدا وے سل کرت با وے سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم استغفر اللہ، سل کرت بدا وے انشاء اللہ تعالی اللہ و دی کاروبار کے برکت واچی. ابن عمر سے فرمائی چی یو سو رضی پس آغا صحابی راغلو، آغا کم صحابی چی پیغمبر علیہ السلام ندا وظیفہ آغستے وا، وی حضرت وی اللہ دا دقی وظیفی دا برکت و دمرا مال راکو چی اسے دکی خستو زیرا سر نشتا، و انشاءاللہ دا وظیفہ کوے سہر چکلا دا صوبے صادق چکلا اوخی جی شبخت مشی و سہر وقت شروع شی دقا وقت با سل پیرے سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم استغفر اللہ، دا بسل کرتا وے خو پا شرط دا دی جگوری یقین با دی پا اللہ باندیوی، یقین پا کی شرط تی خزم آرونو، یقین با ساتے چ انشاءاللہ پا دی با اللہ زما دا روزگار برابری، زما دا کار با اللہ سمیت بوزی، انشاءاللہ انشاءاللہ دا اللہ نا امید دی چ اللہ بدل دا دنیا و دا آخرت خوشحالے در کی خواہ. اللہ پامان، اللہ بلشاہ اپنے حفاظت کر.